Donner un nouveau sens au civisme citoyen était ma quête. J'ai commencé par préparer une affiche pour inviter les élèves à participer à une campagne de propreté. J'ai contacté une association de mon village pour avoir les outils nécessaires. Le jour J, après la cérémonie de levée de drapeau, j'ai annoncé le règlement. Premièrement, participer à la campagne de propriété, effort physique. Deuxièmement, passer devant la caméra pour créer un slogan sur la propriété. Et si les élèves doivent innover et créer leur propre slogan. J'ai amené mes disciples à innover et créer. Chaque élève ayant accompli les 2 tâches sera noté et un vainqueur sera proclamé à la fin de la séance. Nous avons passé une demi-journée pleine d'émotions. Le civisme était omniprésent. Que fut grande la joie de mes élèves quand on a terminé. Le collège était si propre que les élèves ne voulaient pas quitter le lieu. La création des slogans était la deuxième phase du projet. Chaque élève doit se présenter devant la caméra pour scander un slogan relatif à la propreté. Les membres du club ont eu la tâche de noter chaque présentation. Voici quelques présentations de mes élèves, filmées lors de la même journée. La nature de l'essence et de la vie. النظافة الإيمان ووصف الشيطان. النظافة من الإيمان. قمنا بحملة نظافة للمحافظة على المدرسة بالمنزل كامل وذلك لأجيال قادمة. النظافة أساس العيش السليم، فعلى كل تونسي وتونسية القيام بتنظيف بلاد جار تونس أفضل فأفضل. فيف لا تونيزي. إذا قمنا بالتنظيف سيكون أجل الطبيعة والمحافظة عليها واجب على كل إنسان. نفسك يكون لازم نبدأ بضحك ونوفاء بدموع الفرح. غرز الفمين فنحافظ عليه. النظافة هو مفتاح الطبيعة. إن النظافة كنز فلا تفرط فيها فهي أجمل ما في الحياة. المحافظة على الطبيعة شيء ملزوم على كافة التلاميذ فإذا المحافظة على المنهج التالي. شعار المدرسة نظافتها إليها قوتها ترجع طبقها سلوكا لا قولا واجعلها أعمالا تنفع. مدرستك بيتك لا تهمل لا تكسر شيئا أو تخلع وزهور حديقتك نسقا لا تقطف وردا بل فزرا. بلاد محلى نظافتها. النظافة أساس الحياة. واتجاه notre nature النظافة كنز لا يفنى. يد بيد نجعل بلادنا أجمل. زيد مع النظافة تجمل البلاد. Protégez votre champ nature. Protégez votre nature. تحيا النظافة. النظافة جيدتي. أحلى النظافة لتونس الجميلة. لتحيا النظافة فالنظافة هي الأساس. النظافة إبداع وتعاون. النظافة كنز ثمين لا تهدرها. النظافة قيم وأخلاق. معهدنا كنز فعلينا أن نحميه. الثورة تساوي النظافة. النظافة ضرورية لمعاش
المدرسة لتنظيف الساحة لكي تصبح أجمل من قبل. معهد كنز علينا أن نحميه. أحافظ على المدرسة المعهد لكي أحافظ على الأخلاق والآداب. معهدنا جميل بالنظافة أجمل. نظافة البلاد هي أساس على كل تونس وتونسية شوية المسؤولية. النظافة رمز للاتحاد ينتج عنه ابتكار وإبداع. النظافة من الإيمان والوسخ من الشيطان، فالنظافة اتحاد. بالطبيعة نفدي قلوبنا. تونس لنا وإحنا لها والشعب سوف يحميها. كل شيء نبغيك بالدم والروح نفديك، القلوب والمرضى القاني بين يديك، نظافتك أنا موجود وربي شاهد على الوجود. النظافة هي غاية تشرف وراية ترفرف. Let's protect my school. يدا بيد مدرستنا تصبح أجمل إلى الأبد. الطبيعة فن وابتكار لدى الإنسان. للطبيعة نفدي قلبا وللنظافة نفدي روحا، هذا قول مقول لبي. يدا بيد مدرستنا تصبح أجمل وأجمل. للطبيعة مناظر خلابة، هواء نقي، فوائد كثيرة. من أجل الحفاظ عليها فلنتعاون معا. النظافة هي واجب ومش جزية، كي واحد ينظف ولا الطبيعة معناتها كي يتعاونوا مع بعضهم الفرد ينجموا معناتها يعاودوا يبنيو الطبيعة في البلاد. هو كأنه هو نظف منزله. الحياة بلا زهور كالشجر بلا جذور، فاليد بيد تصبح المدرسة أجمل وأجمل. Grâce à notre dévouement, notre Tunisie restera la tête haute, protégeant notre patrie. في التعاون قوة، لهذا يجب علينا أن نتعاون في نظافة بيئتنا. في التضامن قوة نتعاون على نظافة بلادنا.